اللہ دا دینی مدرسہ والا تے اللہ جزائے خیر تے، دا مش تیٹ داڑے تمانو، ولدا ہم قرآن حدیث خوانفرہ۔ ننا بندغ آتے کلمہ برابر بتوکہ، داسہ قرآن حدیث اوفتے یات ءِ۔ ننے جالا منون، دائے جمبورو، جاراندر، لسو، ٹریل اور کنجڑ، ہمو علاقہ نا نن بندغ ان۔ سمان آن شروع مرینہ، ہمیڑسکا خرانی ان نن۔ خان صاحب ہراتم دا ملک ءِ آزاد کرفینے، احمد یار خان، اللہ جزائے خیر تے، اوٹی خامی ارے، اللہ خامی تے تہ بشخے۔ دا ملک ءِ آزاد کرے، گڑا عالم آتے گدرا، تینا سپاہی تے گدرا، بندغ آتے کلمہ ءِ رماغبو، دین ءِ رماغبو تا۔ گڑا ہندا سپاہیک بسر ہمیڑے جمبور و جاراندر ٹی ہنار، اے خنار خان صاحب نا بندغ آکو، رسالدار ءِ، فلان ءِ۔ میل تڑیر، ارغ مس، توسر، پائے دا کل مچ مبو مسر۔ پائے داسہ دہنے ہیت اس پاو نمے۔ ہندا بھلا پائک، کلمہ ءِ خوانبو ننے بنفبو۔ کلمہ ءِ؟ پائے ہو، خان صاحب گدرانے ننے، ہنبو مخلوق نا کلمہ ءِ بنبو۔ ایڑان ہرفک، دوی ئس ہرفک، ایدے بفک، ایدے بفک، ہندن داسہ کل لا الہ الا اللہ محمد رسول اللہ برابر بفک تا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اسٹ تہ توار کرے، دا نن سمجھان خان صاحب گدرانے نن کہ گڑا سکی مال تیک ننے برین ہلینی انت۔ کلمہ نا ہیت ءِ، ننا اتو ءِ کلمہ بریک، ہنانے کاروانی سندھ آن بس بنفوئے نمے۔ نن پانہ یعنی کلمہ نا اوڑتون بیرہ اہمیت اف، داسہ انت پائک تا، پائے اتو ءِ کلمہ بریک، ہنانے کاروانی سندھ آن بس کلمہ ءِ بنفوئے نے۔ مول صاحب، ای داسہ ہناٹ ہموئی اسیکا، ہناٹ ہموڑے وا جمعیت نا جھنڈہ سے ہمو نیام اٹی جاگہ سے آ۔ اڑے دافتے ہرن تورن ہنداڑے۔ ابا انت اسے پائے دا مدرسہ ءِ، ارا مسہ کمرہ ءُ تورن، طالب آک ہمونگان پیش تمار۔ ای مچہ کمزور، دھڑتوٹ گاڈی آن توسن۔ اڑے دا اتو نا خاندان ءِ ہرن، دافتے کلمہ بریک بفک۔ ای پا مارکوک نمے آن دیر ءِ کلمہ بریک۔ قطار آ ہندن سلیسو، 20 اور 25 ءُ گاڈی نا خسر، ہر اسٹ تہ پائے کنے بریک، کنے بریک۔ ای پا جوان، اسٹ بنف بورا مون ٹی، اسہ پا بنف، پا اول کلمہ طیبہ، طیبہ معنی پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ و داڑے چنا تے رماغرہ، ماکو مسنکو، الحمدللہ دادے اول اوفتے رماغرہ کلمہ ءِ۔ دوم کلمہ شہادت، اشہد ان لا الہ الا اللہ۔ سوم کلمہ استغفار، ای پا او انت اسے؟ اٹو کلمہ غاک پائے شش کلمہ یات کرینن۔ اڑے اتو نا خاندان ایفتے نما لا الہ الا اللہ بتوکہ، نم شش کلمہ پائے ہو نن کل ءِ بنفنہ نے۔ ای پاو اللہ ہندا مدرسہ والا تے جزائے خیر ایت، دا علماء تے۔